السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. وزيراعظم شهباز شريف هڪ ڏينهن جي دوري تي ڪوئيٽا پهچي ويو، سرڪاري ذريعن موجب وفاقي وزير ۽ ٻيون اختياريون به شهباز شريف سان گڏ آهن، وزيراعظم صوبائي ايپيڪس ڪاميٽي جي اجلاس جي صدارت ڪندو، صوبي اندر امن امان جي حوالي سان اهم فيصلن جو امڪان. غزه ۾ امداد کڻي ويندڙ سامونڊي قافلي گلوبل صمود فلوٽيلا تي اسرائيل جا حملا، پاڪستان سميت 10 ملڪن پاران اسرائيلي حملن جي سخت مذمت. ترڪيه، بنگلاديش، برازيل، اردن، انڊونيشيا ۽ مالديپ سميت 10 ملڪن جي پرڏيهي وزيرن پاران گڏيل مذمتي بيان ۾ گلوبل صمود فلوٽيلا مٿان اسرائيلي حملي تي ڪاوڙ جو اظهار، اسرائيل کان گرفتار ڪارڪنن کي فوري طور آزاد ڪرڻ جو مطالبو. آمريڪي صدر ٽرمپ چيو آهي ته قطر، يو اي اي ۽ سعودي عرب جي درخواست تي ايران مٿان اڄ حملو نه ڪنداسين، ايران مٿان حملو ڪجهه عرصي لاء ملتوي ڪيو ويو آهي، شايد هميشه جي لاء، عرب ملڪن اپيل ڪئي آهي ته ايران مٿان طئي ٿيل ڪارروائي روڪي وڃي، پنهنجي بيان ۾ صدر ٽرمپ چيو آهي ته هن وقت اهم سفارتڪاري جاري آهي، معاهدو نه ٿيو ته فوج کي حملي لاء تيار رهڻ جو حڪم ڏنو آهي. ايراني فوج پاران آمريڪي صدر کي سخت وارننگ، ٻيهر حملي جي صورت ۾ ڀرپور ردعمل ڏيڻ جو اعلان. ايراني فوج چيو آهي ته آمريڪي حملي تي جوابي ڪارروائي لاء مڪمل طور تيار آهيون، آمريڪا حملي جي ڊيڊ لائين ڏني ۽ پوء پاڻ ئي ملتوي ڪئي، هٿيار ڦٽا ڪرڻ جو تصور خام خيالي آهي. ايراني صدر مسعود پزشڪيان چيو آهي ته ڳالهين جو مطلب اهو ناهي ته ايران هٿيار ڦٽا ڪندو، ايران هميشه وقار، خودمختاري ۽ قومي حقن جي تحفظ سان ڳالهين ۾ شامل رهيو آهي ۽ ڪنهن به حالت ۾ عوام ۽ ملڪ جي جائز حقن کان پوئتي نه هٽندو. صدر مسعود پزشڪيان پنهنجي بيان ۾ چيو آهي ته ايراني قيادت آخري دم تائين پوري طاقت ۽ عزم سان عوام جي خدمت ڪندي رهندي. ايران جي مفادن ۽ قومي وقار جي هر قيمت تي تحفظ ڪيو ويندو. ميرپورخاص ويجهو پلاند ۾ اغوا ٿيل ٽي نينگريون راڄوڻي ڪوششن سان بازياب، پوليس آسيا ريحانه ۽ نازيا مڱڻهار کي ڳوٺ باز مري مان بازياب ڪرائي ورتو، سول اسپتال مان ميڊيڪل چيڪ اپ بعد ناريون وومين پوليس حوالي، نياڻين کي عدالت ۾ پيش ڪيو ويندو، ٽي ڏينهن اڳ جوابدارن ڳوٺ ابوبڪر جوڻيجو ۾ گهرن تي حملو ڪري عورتن ۽ ٻارن مٿان تشدد بعد ٽن نينگرين کي اغوا ڪيو هيو. اٺ سڃاتل ۽ 11 اڻ سڃاتل جوابدارن مٿان دهشتگردي جي قلمن هيٺ ڪيس داخل. رهڙڪي درٻار جو گادي نشين سائين ساڌرام ديهانت ڪري ويو. هندو برادري جي روحاني پيشوا ساڌرام سنگاپور ۾ علاج دوران دم ڌڻي حوالي ڪيو. گهوٽڪي، ميرپورماٿيلو، ڏهرڪي، اوٻاوڙو ۽ ٻين شهرن ۾ هندو برادري پاران سوڳ ۾ ڪاروبار بند. سنڌ جي مختلف علائقن مان هندو برادري جا ماڻهو رهڙڪي درٻار پهچڻ شروع، سائين ساڌرام جو مڙهه سنگاپور کان رهڙڪي درٻار آندو ويندو.